بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ تہا یک رندے پدا شمارا وش آہت گوشیں و دیر آیت درست آیت، کم کہ لیٹ بوتگ، ایشی سبب ہمیش انت کہ بازار ءِ تر و تاب۔ پدا مروچی لس موکل بوتا و گیشیں وہد من گوں وابا ببا داتا۔ بزاں شپ پہ آگہی گوستا و روچ پہ گوں واباں گوستا۔ بلے اے دمانا یک رندے پدا سودائی سلفا چہ رند اتکگاں دیوانا گوں شما ہمترانے۔ مڑاداریں گوشداروکاں، بازیں مئے گلیں گوشداروکانی ہم زنگ و شکایت ہستاں، بازیں مئے گلیں گوشداروکانی شور و صلاح ہم ہستاں و بازیں مئے گلیں گوشداروکانی وتی پسند و لوٹ ہم ہستاں، تو آہانی میسجانی نوانگے ہم زنگ و شکایت مئے دیما ایر انت۔ و ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ مروچی تاریخ 17 اپریل 2022 ءِ سال، روچ مروچی لس موکل یک شنبے ئیگ انت۔ اے دیوان پہ شما سمبہینتگ و اڈ داتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے مروچیگیں پینل آپریٹر انت پذیر کریم نودیزی، منجوسک ءَ نندوک، میڈیم ویو 981 کلو ہرٹز ءَ شنگ و تالان کنگ ءَ انت۔ آئی ہمراہ میر بالاچ انت و اودا ڈپٹی کنٹرولر ابرار حسین درازی انت۔ و ہمے دابا مئے دیم پہ دیما نندوک و مئے پینل آپریٹر و تکنیکی کمکار کہ مروچی جاوید صالح بلوچ انت و ادا مئے انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ رمضان المبارک ءِ مروچی 15 بزاں نیم شتگ و نصفا رستا و نیم و نصف یکیں، و بزاں رمضان نصف شتا، دو جمعہ گوستگ انت، دگہ دو جمعہ است انت، گڈی جمعہ را جمعۃ الوداع گوشگ بیت۔ و رمضان ءِ اے بزاں دومی عشرہ کہ مغفرت ئیگ انت اور ما دعا بکنیں گیشاں چہ گیش کہ اللہ تبارک و تعالی مئے گوں شمئے و کل عالم اسلام ءِ مغفرت ءَ بکنت و تنگ دستانی تنگ دستی ءَ دور بکنت و وامدارانی واماں ادا بکنت و بے اولاداناں نیکیں اولاد بدنت و اگاں کسے نادراہ انت و جنجال و پریشان حال انت، آئی ءِ جنجالی و پریشان حالی ءَ دور بکنت و آئی ءِ تحت باہوٹی ءَ دور بکنت۔ اور ہمے دابا کسے ءَ کہ سور و آروس ءِ مسئلہ انت، گڑا اللہ تبارک و تعالی آئی ءَ را نیکیں جاگہ ءَ گوں ازدواجی زندگی ءَ بندوک بکن، سور و آروس آئی ءِ نصیب ءَ بات۔ ما ہمے دعا کنیں۔ بلے مئے بازیں گلیں گوشداروکانی زنگ و شکایت اے بوتا کہ تو زیادہ گپ جنے، چپڑ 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 ٹیما گوازینے، و دومی ایش انت کہ تو لیٹ ہم کائے دیوانا، و تو زیادہ گپ جنے، و زیادہ گپ مجن، بلکنا مارا موقع بدے گپ جنگے۔ بالکل شمارا موقع ہے، 0852414370 ءِ سرا، 0852414370 ءِ سرا ما گیشاں چہ گیش شمئے گپانا ہوار گیجگے ہم جہدا کنیں و شمئے پسند و لوٹانی ہم پیلا کنگے ہم جہدا کنیں۔ چوشکہ مرچی مئے بنگپ انت ارس ءِ بارہ ءَ۔ ارس کنوکیں مردم یقیناً پشت کپی و بلے ما گندیں کہ مئے چاگرد ءِ توکا نہ ایوکا بلوچ راجمان ءِ چاگرد ءَ بلکنا ایندگہ دری چاگردانی توکا ارس کنوکیں مردم سک باز انت۔ نوں ارس و آرس کنوکیں مردمارا کجام مردما گوشاں؟ اے ہما مردمارا گوشاں کہ ورگ ءِ سرا ارس کنت، آرسی کنت۔ بزاں خاص کر اے کہ رمضان ءِ نوبت کہ کاہنت، رمضان ءِ روچگی وہد باز کاہنت، تہ جیب ءَ ہرچ زر ءَ ما روت من دیم پہ بازار ءَ، آ ہر چیز ءَ زوری، کٹگ ہم زوری، سرتا ہم زوری، لوش ہم زوری، او ہرچ نیبگے استیں، آئی ءَ چہ وتی دست ءَ دستکشی نہ کنتیں۔ ہمے رنگا ماہیگ ہم زوریتیں، گوشت ہم زوریتیں، دو سے تہر ءِ گوشت زوری، سبزی ہم زوری، درستیں ساز سامان زوری، رمضان دبوج ءِ وہدا ہم مچی کنتیں، گیشی کنتیں۔ اے ڈولیں مردمان ما گوشاں کہ آرس وارت نہ کن، انچو دو انچو کنت و پدا رندا آ پسانی لاپاں یا کہ ریچنتے و گہنت و ہراب بنتے۔ اے بابت ءَ شمئے ٹیلیفون و شمئے گپ و بنگپ ہمے گپ ءِ سرا برجاہ انت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی سر۔ جی، جی۔ شوکت حسن۔ شوکت حسن کجانگو بوتگے، گندگ نہ بوتگے؟ جی سر۔ تو کجانگو بوتگے، گندگ نہ بوتگے؟ ما لوگا تو کمو واب کپتگوں۔ اچھا، تو کم واب کپتگے نا، باز واب کپتگے؟ پنچ روچ واب، باز واب گوشے نا، پنچ شش روچ تو نیاگئے۔ ما تقریباً 3 بجے ٹائم وپتگوں، 2 بجے ٹائم وپتگوں، 6 بجے پاد کتگوں۔ اچھا، شوکت حسن، تئی شوق، تئی حب، واہگ چی انت چوناہا؟ تو چی کنے؟ تو ابید چہ سوت و پربندا دگہ تئی تر و گرد، تئی ایکٹیویٹیز چی انت؟ دگہ اصل من چی شوق نہیں۔ دگہ شوق نہیں، بس واپس پاد کائے گانا جنے۔ جی۔ نہ، تو کم کم ڈنا ہم بتر، بازار ہم بتر۔ جی ہو، تو تر رہا ہوں۔ عید ءِ گد دوچانگ ءَ داتگ انت نا؟ جی ہو۔ چنچو جوڑا ہاں؟ دو ہاں۔ دو ہاں۔ چونے چونے رنگاں؟ یکے سیاہ و یکے ہمے پشت کلر، کم و آپ کلر، ایک پشت کلر۔ اے دراہ کم و کم کن، کم و آپ، کم و آپ کلر۔ ہاں؟ جی، سیاہ ہے، تک سیاہ ہے۔ تو ٹھیک ہے، ٹھیک ہے، اگاں من ترا گوشیں کہ تو مزنیں دارے ئے، بلے مئے بلوچ چاگرد تو کہ جاوید جان، اے ڈول گپ، اے بلاہیں دارے، اے کوہنیں دارے، اے بلاہیں دارے۔ نوں اے ڈول گپ جناں، نوں من نزاناں ایشی مقصد چی ہیں، بلے بزاں ہاں۔ گوشگ بیتے۔ ٹھیک ہے، تو کمو آپ کلریں گد ترا دوست بی، اگر نا زیادہ ہما سیاہیں کلر ترا دوست بی؟ من اصل دوئیں دوست بچنا۔ دوئیں ترا دوست باں، تو وت پسند کتگ یا نا یکے داتگاں؟ جی، یک منی زالے پسند کن، یک منی زندگی۔ زالے پسند کجام بوتا بارے؟ مئے بھابھی ءَ سیاہیں چیز پسند کتا پتو، بلے سکیں شریں چوائس مئے بھابھی ءَ کتا۔ اور بھابھی ءَ را چہ منی نیمگا چہ سلام، انو گوشدارگ ءَ ایں، گڑا آئی ءَ را گوشدارگ ءَ ایں، سلام سر بوتا، آئی نیمگا چہ وعلیکم سلام، گوشدارگ ءَ نہ ایں، گڑا سلامانی بدے۔ جی، انشاءاللہ۔ ٹھیک ہے۔ گڑا سیاہیں کلر ءِ بارہ ہما گوشاں کہ مسک اگاں سیاہیں بلے بوہے آتاریں گندے۔ جی، او بالکل۔ یعنی چہ تو پیسر تو سیاہیں گد گورا نہ کتا، ہمائیں کہ تو سور کتا، اولی گشتیں کہ مئے بھابھی ءَ ترا زوریں سیاہیں گد ترا گورا دیگا۔ جی۔ جی ہاں، ٹھیک ہے۔ تو ہمے روچ کہ ما ترا ریڈیو لوٹائیں، بلے ہمے سیاہیں گداں گورا کناں بیا۔ شر ہے؟ انشاءاللہ، انشاءاللہ۔ مرچی گڑا چی مارا اشکنائیں انشاءاللہ؟ مرچی من نعت یاد داروں۔ بلے، بلے، نعت ءَ بگوش جگر۔ پہ دریں مدینہ سک بے قراراں، شلاں ہر ستمانی من نشتہ چاراں۔ شلاں ہر ستمانی من نشتہ چاراں۔ ڈگارے چراگے ضرورت منا نے۔ ڈگارے چراگے ضرورت منا نے۔ اگا چی جانے گماں بٹ و باراں، شلاں ہر ستمانی من نشتہ چاراں۔ مدینہ ءِ جاہ دواراں بہ گنداں، مدینہ ءِ جاہ دواراں بہ گنداں، بہ گنداں مدینہ ءِ من باغ و باراں، شلاں ہر ستمانی من نشتہ چاراں۔ منتوار، تئی سلامت بات، زندگی وش بات۔ جی، جی، وش، وش دل بات۔ باز جوان، ماشاءاللہ۔ شوکت حسن جی ہستیں ہمیں؟ جی، بارو اشکنائینے۔ یقیناً ہمے پربند کہ شوکت حسن ءَ گوشتگ ات، تو ہمے پربند ءِ جند جاوید ءَ درگپتا، بلے کمکے کوالٹی ءِ توکا مسئلہ استیں۔ بلے ما جہد کنیں کہ منی لن ٹیپ ءِ جند چپی بوتا، ایشی را ریکارڈ کنگ بوتا، پمیشکا خراب انت۔ پرشتگیں دل ٹکراں نزارتا، تو چو آدینکاں منا پلگارتا، چو خداہا بے زہرگ و بے چہرگاں، من وتا گوں تئی نگاہاں چارتا۔ باریں چاراں کئے چہ کجا چے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بابل، کئے چہ کجا چے؟ رخسار دشتی چہ باریں۔ جی، بانکیں سنگینی گوہار رخسار، چون ئے تو، ڈڈے؟ شکر ءُ شکر اللہ پاک ءَ وش کتہ، تو چنے، طبیعت چونے؟ الحمدللہ، مئے کرا یک فرشتہ نازل بوتا، آئی نام داؤد۔ وش اتکے داؤد۔ جی، جی، داؤد انو اتکا، ما گندگا چہ ژپگا پترت، ما شیشگا چہ آدے۔ جی، جی، بگوش چے گوشگ، ما چہ ما ارس ءِ سرا رخسار گپ جنگا ایں کہ آرسی کنگ یک بدیں و علتے، بلے تو چون گندے مئے چاگرد ءِ مہلوکا وتی لوگ و لوگمان ءِ مردمانی توکا کہ برات یا گوہار یا دگہ مردمے کہ آ چشیں ہارسے و آرسی کتا و ایشی ءَ را تو چون گندے؟ ہو سر، باز جوانیں سرحالے کتا ہرس ءِ سرا۔ بایدیں مردم ہرس مکن، بلے ہنیگیں دور توکا ما گندگیں گیش ءَ چہ گیش مردم یکے دومی سرا گیش ءَ چہ گیش ہرس کن، ورگے یا دگہ یک چیزے یا یک رنگ چیزے یا چیز سرا ہرس کن گیشتر۔ ہرس مردم گوشی بایدیں مردم ہرس مکن، ہرس انیا ورگی سرا ہرس کن، شیطان سجیں ورگاں وا آئی جند ءَ ہچ وڑا بہر نہ بی۔ بایدیں مردم ہر وقت احتیاط بکن، ہرس سرا ہرس مکن۔ جی، جی، ارس باید مکاں۔ نہ ایوکا ارس ورگ ءِ سرا کنگ بی، بلکن جاگہ و جائیدادانی سرا ہم ارس وارسی ہم استیں۔ یا کہ گیشیں گد و پچ و پوشاک یا ساہت و زیورانی سرا ہم، یا کہ چپل و بوٹانی سرا یا سینٹ و پرفیوم و ایندگہ چیزانی سرا ہم آرسی کنگ بیتیں۔ اور اے یک بدیں علتے انچو کہ رخسار گوشگیں۔ رخسار، لک منت وار۔ اور سر، باید مردم مکاں، باز سجیں چیزانی سرا حرص بی، باز مردم مال دولت سرا حرص کاں، یہ دولت ءِ گندائی حرص کاں، آہی گنتر بدنیتی ءِ توکا پیداک بی، باید مردم حرص مکاں، حرص یک شریں کارے نہ۔ سر، تو تربت موسم حالاں بدے۔ تربت ءِ موسم مرچی منی گوہار انچوشیں کہ آزمان ءِ دیم دنزین ءَ، ریک پر رچگ ءَ۔ سر، گڑا مئے کرا موسم یکیں سر ءَ، من چنگی پر جست کن، مئے کرا انچو سردیں چنگو گوات انت۔ گوات انت، جی ہاں، جی ہاں، جی ہاں، انچو لگی کہ شمالیں کشگ ءَ گندے۔ جی ہاں، لک منت وار آگے گوں ہمراہداری کنگے۔ رخسار کہ گوں ما ہمراہداری کنگا ات، گوات و وشبو دراہ پریشان انت گوزنت۔ گوات و وشبو دراہ پریشان انت گوزنت، گوں کپوتاں دوشی کئے اسکارتا۔ ہئو نیاتکنت پہ گدارے رپتگیں، عمرے ءَ گستائی ءِ گم مارتا۔ یک ٹیلیفونے ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، رشیدہ چون ئے تو، ڈڈ ئے؟ ڈاکٹر صاحب جوڑ وش ئے؟ الحمدللہ، ما وش ایں۔ مرچی ما رشیدہ گپ جنگ ءَ ایں ہارسی ءِ سرا کہ بازیں مردم ہارس انت کہ گیشیں ورگ مچ کن انت و گیشیں گد پچ و پوشاکاں مچ کناں، گوریش بھی نہ کناں، بلے پدا ہم وتی ہمساہگاں نہ دینت ءُ بازیں ورگ ہڈ کناں ہم وتی ہمساہگاں نہ دیاں گوں۔ او اے وڑیں ہارساں تو چون گندے؟ جی سر، ہو، انچیں مردم ہستیں، ہر چیز سرا ورگ سرا حرص کناں کہ گدی بی بی، چمپلی بی بی، حرص کناں۔ انو ورگی بی بی، زوراں، مچ زوراں، پدا ورگ زوراں، بلے ورگ پدا ہما جاگہ ایرا کچکے ورا، پشی ورا، یا کہ پسے ورا، بلے مردم ہمیچو بزوری کوا۔ جی، جی، بالکل۔ حرص مکناں، حرص شریں چیزے نہ۔ حرص شریں چیزے نہ۔ تو برے برے حرص کتا ہی نا؟ چوشیں مردم نہیں کہ آئی حرص نہ کتا۔ نہ سر، من نہ کناں۔ نہ، نہ، تو کتا، من زاناں کہ تو کتا۔ ما وت کہ کتا۔ بس، ما سر، من دروگ نہ بنداں، من نہ کتا۔ اچھا، تو نہ کتا۔ ٹھیک ہے، تو شریں چکے تو حرص نہ کتا، حرص کنگ خراب ہے۔ اور باید نہیں کہ مردم حرص بکن، بلے حرص اگر کن، گڑا پدا وتارا بگیشینی اور وتارا ببچانی۔ دگہ چے گوشگ لوٹے؟ دگہ چے گوشگ لوٹے؟ سلام دیر لوٹا۔ بلے بدے سلام۔ سلام مرسی، اقرا بلوچ ءَ۔ جی، جی۔ منی برات رحیم ہمراز ءَ۔ بلے۔ عزیزہ، بلے۔ نازیہ، ٹھیک ہے۔ عمیرہ، اوریا، ماجان ءَ۔ بلے۔ سلامت بات سر۔ وش وش دل باتے، سلامت باتے۔ لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے و دیوانے بنگپ و سرحالانی سرا گپ و تران کنگے۔ رشیدہ گوں ما گپ و تران کنگا ہت، رشیدہ باز جوانیں گپ جت کہ اے ارس و آرسی ءِ سرا۔ جی، مڑداریں گوشداروکاں، آرسی یک حرابیں چیزے اور ما بایدیں ہرس مکنیں و اشکا وتی زرانا زوال مکنیں و زراں زوال مکن و زر زوال۔ اور نوں ما اگاں بچاریں کہ زر زوالی یک حرابیں چیزے و ہمے زریں کہ منا و ترا کار ہم دنتے۔ بغیر زرا من تو پشت کپتگیں۔ منا و ترا اسپتال ہم نہ چاراں ڈاکٹر و منا و ترا بازار چیز ہم نہ دیاں۔ بلکنا بغیر زرا من تو بازارے ہم شت نہ کنیں۔ بغیر زرا من تو یک ہمساہگے لوگا پہ گندوکی ہم شت نہ کنیں کہ پیش دور و باریگ بوتگاں مہلوک کسیں شپادا، بلکنا پیدل پندا شتگنت یک مردمی ءِ چارگا، گند و گدارا۔ بلے نوں مرے دوراں کسیں ہر چیز سواری ءِ سرا ایں، گاڑی بہ بی یا جندے گاڑی بہ بیت یا کرہ گاڑی بہ بیت، یقیناً ترا زر ماں پندولا یا جیبا لوٹیت۔ نوں اگاں تئی جیب و پندولا یا تئی پرسانا زر کہ مان نہ بی، گڑا تو مردمی ءِ گندگا ہم شت کت نہ کنے۔ بلے نوں زر ءِ ارزشت باز ایں۔ نوں ما زر ءَ را پرچہ زوال کنگ ءَ ایں؟ نوں اے بابت ءَ آرسی ءِ کہ سرا ما گپ و تران کنگ ءَ ایں، ہمے زر ءَ را ما زوریں، گیشیں ساز و سامان زوریں، مچ کنیں، او کہ ما اے چیزا وریں، ما آ چیزا وریں، ما آ چیزا وریں، ہردیں کہ دپ بوجے وہد کیتیں، یک گلاسے تو شربت کہ وارت تنگے، گڑا بزاں درستیں ہرمان تئی ہراب بوتاں۔ نوں یک نیمگے تو چارے کہ تئی پکوڑا ایراں، دومی نیمگا چارے کہ تئی چولے ایراں، سہمی نیمگا چارے کہ تئی کٹگ ایراں، چارمی نیمگا چارے کہ تئی سمبوسہ یا کہ تئی کھیر ملائی ایں، یا کہ تئی کسٹرڈ پاؤڈر آں یا پوڈنگ انت کہ تو ہڈ کتگ انت، تو جوڑ کتگ انت یا سردیں۔ نوں اے اشکا مپت خدا ایر انت، اے زر زوالی اے و اے گیشی اے، ایشاں چہ ما وتارا بایدیں کہ برکینیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، جی، منی ہیالا آصف مراد۔ جی سر، بالکل صحیح۔ ہاں، گڑا تو گپ بجن، تو انچو تو تہنا پورا تو روچگے، ما زاناں روچگ نہ ئے۔ جی سر، نوکی انچو واب کم گوست کو تھا۔ اچھا، نوکی شما بھی کم کم کے وپسے، کم کم کے پاد کائے۔ جی ہاں۔ نو کم گوست کو تھا تو، ہاں، یکے ساری اتکگا پیسرا، گوشی ما کم آپ کلراں، کم وپتگوں، نو تو گوشی ما کم وابا چہ پاد اتکگوں۔ نو سجا چون پاد کائے چہ وابا چہ سرجمیا؟ اے بلوچی گپاں بگو، منا ما متن۔ آ، بگو منا چیا مانترینئے، مگے بلوچی گپاں۔ نو ہر چیز کم کے، کم کے کائے دا۔ ما کم کے واب کپتگوں، ما کم کے بازار بوتگوں۔ حالانکہ تو سک باز بازار بوتگے و سک باز دیر کہ تو واب بوتگے۔ جی، مرچی ما ارسے سر گپ جنگا ایں، آرسی سرا۔ ارسے؟ جی ہاں، ارس کنوکیں مردم چاگرد توکا بازاں کہ آ ورگانی توکا آرسی کن یا کہ ورگا گندی باز مچ کن، وتی دیما وارتش نکن، زوالش کن، بلے آرسی کن۔ تو بگوش کہ تو ہچبر آرسی کتا انا؟ جی سر، ما ہمے آرسی کتا نا، کتا کہ رمضان ءِ ہفتمی روچ ہمیشی منا لاپ و دلا گے، ما ہمے آرسی کو کہ دوسری چیزاں ہم دیما کو، مغرب درستیں چیزاں ہم ہوا۔ تقریباً تراتی افراد ما لاپ و دلا گے، دو روچا ما چو بوتوں، بیکار بوتوں، کپتوں۔ جی، جی۔ جی، ہاں، ایشی ءَ را ما آرسی نہ گوشاں، ایشی ءَ را ما آرسی نہ گوشاں، ایشی ءَ را ما گوشاں لپشی۔ تو لپشی کتا گڑا۔ جی، جی، جی۔ جی، یک ٹیلیفون ہے۔ جی، راشد صاحب، منی انو دیوان بوگے، من ترا رند تر کال کنی۔ ٹھیک۔ راشد علی بلوچ کہ مئے اسٹیشن ڈائریکٹر گوستگیں، منا موبائل سرا گوانک کنگا، ٹیلیفون کنگا ات، ضرور کارے است، ما مائی منو اے دمانا گپ جت، اور ما گوشت کہ ما ایرا رند تر کال کنے۔ جی، تو گپ جن، کنٹینیو ہو۔ تو چی چی وتر لاپا گرے؟ تو بارے تو بگوش تو چی؟ تو نہ، نہ، تو گپا بجن، تو ہما گپا تو آرچین بے، من تو گپ جنے نا، آرچین گپا بجن کہ تو چی چی وتی لاپ ربو۔ جی سر، ما وا پکوڑا، ما وا شیر، ما وا نا، ما وا چولا، من وا شربت، ما وا ہرچی کہ من دیما ایرتا، یعنی ما درستان گے وا۔ اچھا، درست گپتاں وارتاں۔ ہچ نے۔ درستان من گپت وارت۔ پدا تو سرگ نہ بوتے۔ ما چو پارسی کو من نہ تو کپتے، نہ تو تراویے بوتے، نہ تو نمازی بوتے، بس تی لاپ درندہ شت۔ لاپ در رندا لاپ شو، است رندا دل شو، دو روچا منچو بوتوں، بیکار بوتوں، لاپ دلانگے پہ دو تو سچین کو۔ اچھا، روچگی اللہ ہم شکر، من چپ پجن برابر سر۔ تئی روچگی ہم زوال بوت، بچے یارسی ہے، اثر ہے نا؟ جی، ہمے آرسی اثر کہ من دو روچ روچگی ہم اثر من بو شت، دو روچ من زوال بو۔ پرچا کہ من چم چاری کو نہ، من گو درساں موبائل ما ہچ میل ما درساں وا گڑا ہمیشی منی آسر اے وڑ بو۔ آسر اے وڑ بو۔ تو یعنی سوچ دے کہ آرسی مکنے ورگانی توکا، بلکنا کم بور، کم جواب دے، او ہمینچو بور کہ تو وارت کت بکنے، انچو مور کہ تی لاپ مدارے، تی لاپ چو تگارا بی بیت، یا کہ تو پدا سرگی مبے۔ ترا دگہ نادراہی گور بجن تو یا کہ ترا فوڈ پوائزن بہ بیت۔ نادراہی بی، دگہ بیماری بی، پریشانی بی، تی وڑ مکن فائدگی۔ جی، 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 جی۔ ہرچی وتی اندازہ، ہرچی وتی ہمے گیجے مطابق کنو۔ جی، جی، گیجا چی ڈن مرو، گیجا چی ڈن رو، گڑا تو نقصے تو کا۔ نقص تاوان ءِ آماچ بے، بالکل۔ جی، لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے، وتی گپانی گوما درشان کنگے۔ پسندی ہستیں؟ متی وجہ لک لک منت واروں، منی کر بیٹری سیل نہیں، بلے ما انگت ترا گوں کور کور لٹا یاد کنگا۔ اے شمے مہریں او اے مئے وش بختی۔ منت واروں، اے مئے وش بختی۔ گل و شادان باتے و حافظ۔ اللہ، اللہ ءِ مہر باوٹے۔ آصف مراد کہ آ گوشی کہ منی کرا ریڈیو ءَ سیل نیستیں، بیٹری نیستاں، بزاں گیس نیستیں، ما گوش دارگا نہ آں، بلے پدا ہم ترا یاد کناں۔ اللہ ءِ نام بدے وت منا مہر ءِ سلام ءَ۔ پدا کائیں شو ٹیلیفون آوار گیجیں، تنا وہدا تک کم کی بس گپت دے۔ تو وش و راضی، من وش و راضی، چے کنت مبارک، چے کنت قاضی، اے باز جوانیں پربندے ات کہ یقیناً شما اشکت۔ بلے برے برے مردم ءَ را مردم ءِ یاد کہ استیں پریننت و مردم یقیناً تکانسر بیتیں۔ مردم ءَ را کئی یاد پریننت؟ ہما مردم ءِ یاد پریننت کہ آ چماں چہ گسر بیتیں، دور بیتیں، کمکے ہندیم بیتیں، تا آئی ءَ گوں زہر بیتیں، آ ہم آئی ءِ دل ءِ توکا آئی ءِ گوما، آئی ءِ یات آئی ءَ را سٹک کناں، آئی ءِ یات آئی ءَ را پریناں کہ منی گوما پرچے گوشیں مردم زہریں۔ یا کہ دومی نیمگا یک مردمے کہ یک مردمے ءَ را یلہ دنت وتی ابدیں زندمان ءَ روتیں، گڑا ہم مردم کسیں دل تفرقہ بیت و مردم جیڑیتیں، آ ہر وہدا جیڑیتیں۔ گڑا شاعر تبیں مردم کہ وتی دوستی ءَ چہ گسر بوگا رند، گڑا آ وتی شعرانی توکا اے ڈولیں شعر ہم ماریت کہ مرگ مارا کدی دوستی باور نہ بیت۔ مرگ مارا کدی دوستی باور نہ بیت، زندگاں داں یات تئی چہ دلا در نہ بیت۔ من شموشاں چطور تئی سولیں ورناہی ءَ، من شموشاں چطور تئی سولیں ورناہی ءَ، زاناں دیدار نوں گوں تو ہچبر نہ بیت۔ زندگاں یات تئی چہ دلا در نہ بیت۔ لٹ جنت بے ترا دشت ءِ دراہیں دمگ۔ لٹ جنت بے ترا دشت ءِ دراہیں دمگ۔ ہورک انت دراہیں جوان، ہورک انت دراہیں جہان، ہچ سر پر نہ بیت۔ مرگ زونڈیں کنر پیسرا تئی گماں۔ چم سرمگ نوں پاتالی ءِ بر نہ بیت۔ مرگ مارا کدی دوستی باور نہ بیت۔ میتگی سینسواں بیا ودار انت تئی۔ میتگے سینسواں بیا ودار انت تئی۔ بے تو ارسیگ انت چکل گوشیت شر نہ بیت۔ گیر انت بچکند و وشیں ہبر تئی منا۔ بہ شموشگ تئی بڈ ءِ آ چادر نہ بیت۔ پہ تو پرسیگ انت پٹوک ءِ داریں کہیر۔ پہ تو پرسیگ انت پٹوک ءِ داریں کہیر۔ گریت چنال تاک نہ جنت، رحیم نوں واتر نہ بیت۔ چہ تو پد گور جتگ دل مئے ڈکالیا۔ چہ تو پد گور جتگ دل مئے ڈکالیا۔ تو شتے واہگے ہور جمبر نہ بیت۔ من تو یکجاہ اتاں زند ءِ دراہیں پڑاں۔ مئے گوں تئی دوستی ءِ ہچ درور نہ بیت۔ گریتگ ارسانی ہارے مرادا پہ تو، مراد علی مہر۔ گریتگ ارسانی ہارے مرادا پہ تو، او ریش انت بازیں گماں۔ گریوگ ڈڈر نہ بیت۔ یو، مڑداریں گوشداروکاں، ریڈیو تربت ءِ توار انت، شمئے ٹیلیفون مارا پکار انت۔ ٹیلیفون نمبر 0852414370 ءِ سرا شما گوانک کت کنے، گوں ما نزیکی کت کنے، نمبر ءَ ما گوشنگ گوں کہ مئے نمبر انت باز ارزان۔ مرچی ٹیلیفون گار انت، منی بانکیں سنگینیں گوہار یاسمین چہ زامران ءَ، یاسمین دہانی چہ زامران ءَ کہ آئی ءِ ٹیلیفون ہم نیاگا ہاں۔ مرچی ٹیلیفون گار انت عبدالرشید ءِ، مرچی ٹیلیفون گار انت اسد برکت دہانی ءِ، و مرچی ٹیلیفون گار انت عبدالرشید ڈنڈاری ءِ، و مرچی ٹیلیفون گار انت رحیم ہمراز پوج ءِ، مرچاں ٹیلیفون گار انت اسحاق اسد ءِ، و مرچاں ٹیلیفون گار انت شاکر طلب بیزنجو ءِ، و مرچاں ٹیلیفون گار انت عبدالجلیل صاحب ءِ، و مرچاں ٹیلیفون گار انت شیخ ءِ، و مرچاں ٹیلیفون گار انت ماسٹر نور بخش ءِ، و مرچاں ٹیلیفون گار انت پرچا میر عدنان ءِ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ۔ محمد بخش خیر آباد ءَ۔ جی، جی، محمد بخش کہ خیر آباد ءَ۔ جی، چون مرچی خیر آباد ءِ موسم، ہمے ڈولیں کہ تربت ءَ چو آزمان ءِ دیم دنزینے؟ سر، ادا مرچی تبدیں۔ تبدیں۔ تبد ءِ دوا شنزیں۔ شنز ءَ زانے چونیں؟ تبد ءِ دوا شنزیں۔ سر، تبدیں نہ، مرچی جمبرے ہو مجرا۔ جمبرے، اللہ بکن کہ نیکیں ہورے بہ بیت، باریں ما موسم ءَ ہوں چاریں۔ موسم ءَ ادا چون چاراں جاوید؟ مئے کرا چشیں حال ءَ نہیں کہ ما موسم ءَ بچاریں، بلے حال ءَ ہستیں، بلے اے دمان ءَ بلکنا ما چہ آسراتی ایں چیزے بہریں، بلے پدا ہم چاریں کہ موسم ءِ چی، ہاں، مرچی موسم ءِ تہا جمبری ہستیں بالکل۔ و درجہ حرارت گیشاں چہ گیش مرچی 42 و کم ءَ چہ کم 23 درجہ سینٹی گریڈ بوگ ءِ بزاں گمان ہستیں۔ و ہور ءِ گمان یقیناً مرچی 7 درسد ایں۔ گیشیں نیستیں۔ باندا 14 درسد ایں، ہپتے پر۔ کم از کم مرچی و ہور نہ بیت، بلے باندا بلکنا کمکی ترمپے ترمپے بہ کپیت۔ سر، ہور ءِ امکان ایں؟ اے نہ، 7 درسد ہستیں، 7 درسد چی؟ 7 دانہ ترمپ کپی۔ نو بارے منا ترا چونڈے بہر بی نا۔ بزاں ہمے وڑ بی جی ہو۔ ہاں جی، مرچی مئے ارسے سرا احمد محمد۔ محمد۔ محمد، محمد۔ مرچی ارسے سرا ما گپ جنگا ایں، تو چنچو ارسے وتی کرا؟ ہاں، ہاں، سر۔ تو چچو آرسی کنے ورگانی سرا؟ ما سر آرسی نہ کنے۔ ہچ آرسی نہ کنے۔ تو یا برے دپ چارے برے کہ چنچو وا، کہ چنچو سیر کن رند تو ورے۔ نہ، نہ، سر، منا چی عادت منا گون نہیں۔ چو گون نہیں، یعنی دپ ہم نہ چارے وا۔ گڑ تو چون کنے؟ گڑ تو چون کنے؟ سر، ما وری ما دگرا نہ چاری، ما لوگ نہ کہ چو نان وا کہ اچھا، کہ چیچو نان وا، کہ چیچو چیز وا، یعنی تو آ چیزاں نہ چارے۔ ہاں۔ بلے بازیں انچیں آرس ہستاں کہ اگاں تو پکنکی ءَ روے یا تر و تابی ءَ روے یا کہ لوگ ءِ توکا ہما کنوری جاہاں کہ ورگ ایر باں گڑا آ ہمے ٹماٹری کوٹگاں ءِ زالبولے نوں ہمے ٹماٹراں دستاں مان کن، ٹماٹراں ورگ ءَ لگیتیں۔ اگاں مٹرے کوٹگاں انت، مٹراں دستاں مان کن، مٹر ہم وارتیں۔ بانکلینکے کوٹگا بی، بانکلینکے ہم وارتیں۔ گزرکے گندی، گزرکے ہم چست کن، موزے گندی، موزا ہم چست کن۔ یعنی آ موضوع نہ، آ مناسبت نہ، بلے آ ہمے ٹیما ورگ و چرگ ءِ توکا اے ڈولیں مردم ہم آرس ہستاں۔ جی، جی، سر، چی مردم ہستیں، آ پکنکی ءَ روان و ورگ نو مرچی مثال کوچانین و بٹین و گوشتین و نو آن، نو بانی آئینی مچاری بازن نو درمانگی منا کیا پیتی کمو دے، چک دے۔ نو کٹگا گندے، کٹگا دستا مان کن، یا موزے گندے، موزا دستا مان کن، یا دومی سیمی چیزاں گندے، وتی دستا مان کن تو آ چیزانا گوشی کہ ما اشانا وری۔ پدا آخری گڈی گڑا وارت کت نہ کن۔ یک سالے ما شتیں پکنکا، مئے گوما یک آرسے گون ءَ گوں۔ گڑا بزاں ما پیپسی کہ زرتگ ات، ہمے پیپسی بوتلانی توکا کاہاں، تقریباً درزنے ءَ برز اتاں۔ من نزاناں شما 14 اتے یا 16 اتے یا 18 اتے، بلے بزاں ہمینچک اتاں۔ گڑا اے بلاہیں بوتلے ایشی گو شما انچو پیپسی زرتا، گڑا ما بریں، ما گو ہاو تو بور۔ ایشی ءَ زو بوتلے کشے، ایشی ءَ بوتلیں پیپسی تنگت۔ ورگ ءِ باری ات چوک بوارتے نہ کو۔ نوں ورگاں چاری تو مارا چاری۔ ہاں، ہاں، بوار، گوشی ما وارت نہ کیں۔ شما منا پیپسی داتا، ما ترا کدی پیپسی داتا، تو وت وارتا۔ نوں مقصد آئی پکنک دل و جانا نہ کپ نا۔ جی۔ نوں اے وڑا ہم آرسی۔ تو شے روہی شتا۔ ما چارتا یہ روہی شتا۔ جی ہاں۔ اچھا، ٹھیک ہے۔ لک منت وار آہگی گوں ہمراہداری کنیں۔ سلام دیا لوٹاں۔ سلام ہم بدے، فرمائش ہم بگوش۔ سلام برسی منی گوار شہری بلوچ ءَ تربت ءَ چی۔ جی، جی۔ او جتاں آپ ساجدہ، نثار میجرا۔ اے بلے مرچاں فرمائشی۔ بے وفائی کنگا نیاہگا ہاں۔ سر، نبزاں سر ساجد آپ ٹیپو مت نہ کنگ ءَ ایں۔ نہ کنگ ءَ ایں۔ چو اللہ ءَ زندگ بکن، زندگ بات، نادراہ ہم مبات، وش و وشدل بات، و ریڈیو ءِ گیس ہم مسوچاتاں، گوشدارگ ءَ بات، بلے انگت ءَ ٹیلیفون نہ کن و ٹیلیفون کنان بات۔ سر، ما آیار چی ملتگاں۔ اچھا۔ کجا ملتے گشاں؟ ملتاں۔ شما کجا ملتے؟ ما زیارت ءَ۔ زیارت ءِ سر شما ملتے؟ زیارت ءِ سر ہمدا اتکگ ما ملتی، ما ہمدا نشتیں گپ جیا۔ تو چون زان کہ حافظ ساجد ایں؟ سر، من مردم پیدک سی ساجد حافظ ایں۔ اچھا، ساجد حافظ ایش ایں۔ بلے، بلے۔ گوشی، ما گڑا، ما کائیں گڑا ما تو پروگرام ءَ۔ ہاں، ہاں۔ گڑا شما نیاتکے؟ ما سر آ وقت چہ دیری نگوارا۔ بلے، بلے۔ سر کانچرا دی پدا۔ انشاءاللہ، انشاءاللہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں۔ تئی پسند کجام ایں؟ تئی پسند کجام ایں؟ سر فرمائشی۔ بگوش فرمائشا۔ خیر جان باکری ءِ۔ خیر جان باکری کجا؟ جمبراں بستا سہیلی۔ بارے کم کے بگوشے، جمبراں سہیلی۔ جمبراں بستا سہیلی، جنمبری گونہی دابانی لیلی، جنمبری۔ واہ، واہ، زبردست۔ لک منت وار، یک دگہ ٹیلیفون آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سر، تو وش خیر برابر ئے؟ الحمدللہ، ما وش جوڑ برابر ایں۔ بگوش چے گوشگ لوٹے، دیوان ءِ گڈی وہد و باریگ انت، اتکگ انت۔ مرچی کمو کہ من لیٹ بوتگوں۔ تو لیٹ بوتگے، تو واب بوتگے، چون بوتگے؟ مرچی ما ارس ءِ سر گپ جنگ ءَ۔ واب نہ بوتوں، کمو کہ دگہ فون ءَ جنگ ءَ بوتگوں، پہ ہمے خاطر ءَ کمو بزی بوتگوں، لیٹ بوتگوں۔ اچھا، بزی بوتگے۔ خیر، دیر آیت، درست آیت، شر اتکگے۔ مرچی ما آرسی سر گپ جنگیں، ارس سر گپ جنگیں کہ بازیں مردم ارس کنتیں، ورگانی سرا ورگ مچ کن، پدا آ ورگاں بھی وارت کت نہ کن، بازیں گد و پچ و پوشاکانی سرا، بازیں چیزانی سرا، بازیں زمین و جائیدادانی سرا، پدا آئی نصیب ءَ نہ بنتیں۔ اے وڑیں ہارسی سکیں ہرابیں چیزے، تو ایشی ءَ را چون گندے؟ بس ما ایشرا انچو گندی کہ آرسی سکا خراب ایں، مطلب ورگے چیزے بنائینے و پچے پوشاکے آما وتی اندازہ بکنا، اندازہ زیادتی مکنے۔ زیادتی مکنے، جی ہاں۔ جی ہاں، لک منت۔ مردم چستا پیسہ، انچو پیسہ گراں ایر کنا، ایر کنا، پدا دگہ مردم اش وراں رواں، آوانی ہما اشکیں میرا رواں پیش دستا نہ۔ جی ہاں، آئی پیسہ ہم آئی نصیب نہ بنتے، اگر تو پیسہ کمائی کنے بایدیں وتی سر خرچی بکن، وتی شائستی سر خرچی بکن، شائستہ کہ نہ بیتیں، وت عذاب انت، چپلے پادانے، گدے گورانے، چمداریں ورگے وارت کت نہ کن، لوگے بست کت نہ کن، حسرت گیں چیزے بہریں۔ پدا آ یک ساہی واہندے، ہمے ساہ کہ سدیتے روتیں، ہمے زر کہ آئی کمائی کتگاں، اے دگرانی نصیب بنتے۔ اے ہم یک آرسی یے، او اے ڈولیں آرسی چہ ہم ما ترا برکینے۔ جی ہو، مرچی چی آورتا پہ ما؟ مرچی سر یک سوتے ما ہستا کہ جن منی یکے در 2000 بیا منی بارگ تئی گماں گارا۔ بیا منی بارگ تئی گماں گارا۔ کجا ایں منی بارگ کہ بیتیں، ما آئی گماں گار مبیں۔ بلے بگشی جگر۔ جن منی یکے در 2000 بیا منی جانی مان تئی گماں گارا۔ زہیریگاں پر تو منی چم ہور گوارا۔ بس سر ٹیم شتا۔ لیلا رے لاڑے۔ منی لا عارف بھی گوشتا۔ باز وشی پر بندے۔ جی، جی۔ جی، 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 ما چارن نے، اگاں مارا دست کپت، دپ کپت، باز وشیں پربندی ات، اکبر جان، لک منتوار، باز، باز جوانیں پربندی، بلے اگاں دست کپت، دپ کپت، شما گوشانی ندر بیتیں۔ مارا ویں بانک بانی دراج پوریں پیغام نیمگا، اگاں اشی پیغام ما وانے گڑا بزاں سرے تی پٹ بچتگیں یا 10 ٹالاں یا 11 ٹالاں یا 7 ٹالاں، اے ہم گوشگ با۔ بانک بانی گوشیں کہ السلام علیکم، لاڈوکیں برات قدیر واحد، منی دوستیگیں آر جے او جلوہ ناکیں مراگش برمش، برمش درستیں مراگشانی جلوہ انت و درستیں آر جے استاد زانتکار انت و قدیر جان، قدیر جان انت کہ وش اتکے و وش اتک کناں شمارا و جاوید صالح قدیر جان ءَ را مدام وشیانی منگیراں بکننت اللہ پاک۔ و مرچی اے سوتا پر کن کہ تئی جندے گشندہ حمید بلوچ توارا۔